شرم توں سجھ سنگوڑے بدن آپݨا، شرم توں سجھ سنگوڑے بدن آپݨا، بھا دے شعلیں ولھیٹیا ہے برسات کوں۔ چھاں کوں چھپر دے رشتے توں ترٹدا ݙٹھم، ایں بدلدا ݙٹھا ہیمی حالات کوں۔ زندگی تے اجل دا تنازع ݙٹھم، مختلف زاوییں وچ ݙٹھم ذات کوں۔ جسم لرزے اینجھا ایویں محسوس تھئے، جیویں لرزا ہووے ساری کائنات کوں۔ میݙے چودھار لوکیں دا کہرام ہے، مر ڳیاں کل ݙٹھم خواب وچ رات کوں۔ آ کے آکھݨ لڳن ݙو فرشتے میکوں، کیݙا خوش بخت خوددار انسان ہئیں۔ ہنجھ پپلیں توں ترٹدی تے ڈھاندی رہی، اپݨیاں اکھیں ملووݨ دا ݙا نی آیا۔ تیکوں روندا جو ݙٹھا ننھے، عمر بھر تیݙے ٻالیں کوں رووݨ دا ݙا نی آیا۔ مہربانی، مہربانی، مہربانی۔ میݙی بھوئیں تے سیاہی دا طوفان ہے، عرش تیݙے کوں تارے ولھیٹی کھڑن۔ اپݨے اندر سمندر سمیٹی کھڑاں، میکوں مائیں دے کنارے ولھیٹی کھڑن۔ میݙی لب کوں سوال ہن ولھیٹی کھڑے، میݙی اکھ کوں جڳارے ولھیٹی کھڑن۔ میݙے سوچیں دا سجھ آ ابھرسیں کݙاں، میکوں اندھے اندھارے ولھیٹی کھڑن۔ میݙے ٻالیں خیالیں دا احساس کر، ݙکھ جہیں ݙیݨ کولوں اے ݙر نہ ونڄن۔ جیڑھے حالات دی ہاں حوالات وچ، میݙے جیوݨ دے جذبات مر نہ ونڄن۔ بھڑ ڳئے ہن برہوں ہر فہم سوچ توں، عقل واندی میݙی، توں سراندی میݙی۔ بھڑ ڳئے ہن برہوں ہر فہم سوچ توں، عقل واندی میݙی، توں سراندی میݙی۔ کئی ایݙوں ہن میݙے، کئی ایݙوں ہن میݙے، کئی پواندی میݙی، توں سراندی میݙی۔ ایویں لڳدے ذمہ واری ہووے جیویں کل جہاں دی میݙی، توں سراندی میݙی۔ سر میݙے شوق دا، درد مخلوق دا، روح ماندی میݙی، توں سراندی میݙی۔ ݙیکھ تاں سہی زمانے دی مستک اتے، کتنے لہو دے لڳے سرخ چھٹے کھڑن۔ میݙا پاڳل قلم آ ذرا جاڳ ہݨ، ورق تاریخ دے ڈھیر چٹے کھڑن۔ مہربانی، مہربانی، مہربانی۔ میں چاہندا کہ ہک پراݨی ہک نظم ہے، میں تہاݙے اڳوں پیش کر ݙیواں، اگر اجازت ہووے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ شوق پریں کوں لڳے جاں پرواز دا، ٻاہر نکتھے پکھی آشیانے کنوں۔ خار گلیں کنوں، مور گلشن کنوں، تھیا باغی ہے بلبل ترانے کنوں۔ جوش جیلھے جوانی کوں آوݨ لڳے، خوف آوݨ لڳے دوستانے کنوں۔ چھوڑ افسانہ ڳولے حقیقت کوں تاں، نہ ہئی وکھری حقیقت فسانے کنوں۔ بݨیا تقدیر دا کوئی بہانہ نہ ہا، بݨی کائنات ہئی ہک بہانے کنوں۔ گردوارے مسیتاں تے مندر پھریے، شرک دی بو آئی ہر آستانے کنوں۔ آپ کوں آپ ڳولݨ ٹریا ہاں جݙاں، کرݨی پئے ڳئی ہے نفرت زمانے کنوں۔ ݙتا دانائیں دیوانگی دا سبق، ملی دانائی ہے ونڄ دیوانے کنوں۔ فیل تھی ڳئے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ مہربانی سئیں۔ شوق پریں کوں لڳے جاں پرواز دا، ٻاہر نکتھے پکھی آشیانے کنوں۔ خار گلیں کنوں، مور گلشن کنوں، تھیا باغی ہے بلبل ترانے کنوں۔ جوش جیلھے جوانی کوں آوݨ لڳے، خوف آوݨ لڳے دوستانے کنوں۔ چھوڑ افسانہ ڳولیے حقیقت کوں تاں، نہ ہئی وکری حقیقت فسانے کنوں۔ بݨیا تقدیر دا کوئی بہانہ نہ ہا، بݨی کائنات ہئی ہک بہانے کنوں۔ گردوارے مسیتاں تے مندر پھریے، شرک دی بو آئی ہر آستانے کنوں۔ آپ کوں آپ ڳولݨ ٹریا ہاں جݙاں، کرݨی پئے ڳئی ہے نفرت زمانے کنوں۔ ݙتا دانائیں دیوانگی دا سبق، ملی دانائی ہے ونڄ دیوانے کنوں۔ فیل تھی ڳئے تدبر فراست فہم، لیکھ تقدیر دے ہن جبینیں لکئے۔ ساݙے جسمیں تے کھڑ ساکوں ݙنگݨ کیتے، نانگ وی ہن ساݙے آستینیں لکئے۔ سوچاں ذہنیں کوں سچوا تھکایا ڳئے، ہن ضمیریں کوں نندراں چا باڑیاں ڳیاں۔ ایرے اخلاق دے جوں پٹیندے ڳئے، جوں اسردیاں انائیں دیاں ماریاں ڳیاں۔ گھوڑے نفرت دے ہر پاسوں دھرکئے ڳئے، ہن وفاویں دیاں لاشاں لتاڑیاں ڳیاں۔ ڳیاں گھولیاں ہوائیں عداوت دیاں، سب محبت دیاں جھڳڑیاں اکھاڑیاں ڳیاں۔ ڳیا رکھیا ہے فرعونیت دا بھرم، ساریاں وستیاں خدا دیاں اڄاڑیاں ڳیاں۔ جیویں آندیاں ڳیاں ہن کتاباں نویاں، کیوں کتاباں پراݨیاں نہ ساڑیاں ڳیاں۔ پیر واعظ ادیبیں تے دانشوریں زور لایا ہے پورا جڳاوݨ کیتے۔ ایویں لڳدے ضمیریں قسم کھادی اے عمر بھر ہوش دے وچ نہ آوݨ کیتے۔ اور عقل داتا دی ݙات اے جیکوں مل پووے، عقل وکدی نی رہندی دکانیں اتے۔ جیڑھا اپݨی بلندی تے نازاں ہے کل، نہ پیا الزام لاوے طوفانیں اتے۔ پیر بھوئیں تے بھروسہ کرن نہ کوئی سر، کرے اعتبار پیا آسمانیں اتے۔ ساریاں پابندیاں آدم تے لایاں ڳئن، کوئی پابندی کائنی شیطانیں اتے۔ بے زبانیں کوں ݙتی ویندی ہے زباں، بین لڳدی ہے شعلہ بیانیں اتے۔ کیا پتہ چوں کݙاں دھوڑ ڄم نہ ونڄے، چاڑھے ویندے غلیف ہن قرآنیں اتے۔ کم نمازیں توں وقتیں دا گھدا ویندے، رکھے وعدے ویندے ہن اذانیں اتے۔ مولا رکھدا نی کوئی ساکوں اپݨے اندر، ݙتی درخواست ہے ونڄ ایمانیں اتے۔ کائنی مکدے ستم، نہ ہے پھٹدا فلک، ہاں وی ڈاہ نی تھیندے، دھرتی ݙلدی نہیں۔ موت زندگی دی چکی دا اتلا ہے پڑ، جے تئیں پھردا نہیں، روح نکلدی نہیں۔ اور زندگی سیجھ نہیں کھلدے ماݨی ونڄے، زندگی ناں مسلسل عذابیں دا ہے۔ زندگی دا نشہ ہے شرابیں وانگوں، پر نشہ موت دا بے حسابیں دا ہے۔ اے محبت خلل کوئی دماغیں دا نہیں، اے تاں جذبہ دلیں دا ثوابیں دا ہے۔ ناں ݙے دستار اڳے باری جسمیں کنوں، بار ٻالیں دے سر تے کتابیں دا ہے۔ اور ناں ݙے دستار اڳے باری جسمیں کنوں، بار ٻالیں دے سر تے کتابیں دا ہے۔ جسم نہ تاں غریبیں دا مٹی دا ہے، جسم سونے دا نہ وت نوابیں دا ہے۔ رزق جھپݨا اݙر تے فضاویں وچوں، کرگسیں دا نہیں کم عقابیں دا ہے۔ ونڄ تے آخر نتیجہ ہے نکتھا ایہو، ہر محقق وانگوں میݙی تحقیق دا۔ شوق مسجودی رکھدے جیڑھا سݨ گھنے، گر سکھے پہلے ساجد دی تخلیق دا۔ مہربانی۔ اچھا، میں پچھے بھی تو۔ میں کچھ عرض کرنا۔ جیویں جام حیات دا بخشا ہئی، وچ اپݨا کوئی ارمان رلا، کجھ ہوش رلا، کجھ سوچ رلا، کوئی فکر رلا، احسان رلا۔ کوئی درد عطا کر سینے کوں، وچ سوز دا کوئی سامان رلا۔ ساݙے دل دی سنڄ کائنات دے وچ کوئی شہر رلا، گستان رلا، کوئی بحر رلا، دامان رلا، روہ ریت رلا، طوفان رلا۔ من جنگل دے حیوانیں وچ کجھ انس وسا انسان رلا۔ ساݙے ساہ دے وچ سکھ شامل کر، ساݙے بت دے وچ کجھ جان رلا۔ کجھ فرق گھٹا ہݨ توں میں دا، کجھ بھوئیں دے نال اسمان رلا۔ کجھ ترس رلا ساݙی تریہہ دے وچ، ساݙی بکھ اچ کوئی مہمان رلا۔ روح رول دے سال دے 30 ݙینہہ اچ کوئی رحمت دا رمضان رلا۔ کوئی رات قدر دی رات بݨا، تیݙی خس کھن خیر خرید کروں۔ کجھ ریت دے ݙانویں روزے ݙے، کوئی چندر ݙکھا اساں عید کروں۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ہر جسم ہے حرص دی دوزخ وچ، نہ روح کوں وعدہ یاد کھڑے۔ انسان مسلسل قید اچ ہے، ابلیس سدا آزاد کھڑے۔ فرعون کھڑے، قارون کھڑے، نمرود کھڑے، شداد کھڑے، چنگیز، ہلاکو، ہٹلر کوئی ہر دور دے وچ آباد کھڑے۔ ہر جرم جہان اچ وسدا پئے، انصاف تھیا برباد کھڑے۔ ہر راج ہے ہتھ کہیں داہر دے، بݨیا عصمت دا صیاد کھڑے۔ حجاج تاں ڈھیر ہن قاسم جھاں، نہ کہیں دا کوئی داماد کھڑے۔ رکھ خنجر ساݙی گردن تے، ہتھوں قاتل منگدا داد کھڑے۔ کوئی طارق حیدر ٹیپو ہے، نہ غزنی جھاں فولاد کھڑے۔ ہر دامن تر ہے نیر کنوں، ہر منگدا ہتھ امداد کھڑے۔ ساݙیاں گونگیاں شانداں آپ سمجھ، کیا دست دراز مزید کروں۔ کجھ ریت دے ݙانویں روزے ݙے، کوئی چندر ݙکھا اساں عید کروں۔